السلام عليكم دوستوں، آج میں یہ چکن ٹکا بریانی بنانے والی ہوں۔ اس کی ضرورت ہے ٹماٹے، کوتمیر، پودینہ، ہری مرچی، تلی ہوئی پیاز سے چکن، چکن کو مسالہ لگاتی ہوں۔ میں نمک، چکن میں نمک ڈالتی ہوں، ادرک لہسن کا پیسٹ 2 ٹی اسپون، اچھا ملا دو، چمچا لے لے، ہلدی، ہلدی کی بکنی، مرچ کی بکنی 1.5 چمچ ڈالتی ہوں، دھنیا کی بکنی، چکن مسالہ ڈالی ہوں، ایک باٹی دہی، ملا کو آدھا گھنٹہ ٹائم رکھتی ہوں میں، ادھن رکھتے نہیں ہوں میں، اب چاول ڈالتی ہوں، نمک ڈالتی ہوں میں، تھوڑی پودینہ ڈال کے چھوڑتی ہوں، تھوڑی کوتمیر، ملا ڈالتی ہے، پونا حصہ پک جانا چاول، پونا حصہ پک جانے چاول، کھانا پونا حصہ گل گا ہے، نتھارتی ہوں گنجی نتھار ڈالتی ہوں، چکن رکھو آدھا گھنٹہ ٹائم ہو گئے، مسالہ لگا کو آدھا گھنٹہ ہو گئے، اچھا چکن مسالے میں میش ہو گیا ہے، تیل گرم ہو گیا، اچھا میں ڈالتی ہوں، کلر کرتا ہے پلٹا تھی نہیں، پورا تل کو ریڈی کر لی ہوں، لونگ پٹا الائچی پورا ڈال دی ہوں، تلی ہوئی پیاز ڈال دوں، تلے جب کچھ ہے وہ ادرک لہسن 3 چمچ ادرک لہسن ڈال دوں، ٹماٹے ڈالتی ہوں، ٹماٹے ہری مرچ ڈالتی ہوں، اچھا مسالوں بھوننا ہے تیل میں،
दो चम्मच मिर्ची भी डालती हूँ। कोथमीर पुदीना डालती हूँ। टेस्ट के अकॉर्डिंग नमक डालती हूँ। टमाटर अच्छा मैश हो जाना है। चिकन डालना है, नहीं डालना भूली हूँ मैं, नहीं डालती। रस्सी पानी डालती हूँ, पक्को है जरा दम हो जाते। अब इस वक्त को मूसती हूँ। खाना कोथमीर, फिर तली हुई प्याज, खाना डालती हूँ। दोबारा कोटिंग डालती हूँ खाने का। दम में रख देती हूँ खाना, ये दम हुए बाद 10 लहसुन ठहर को बताती हूँ। गैस हाफ कर रही हूँ, दम होगा बिरयानी। बिस्मिल्लाह। शेयर करो, कमेंट करो, सब्सक्राइब करो। अल्लाह हाफिज़।